واچوڙا حاجيء هوا. ها هوا ڪٿي آ ڪٿي هوا ها ڪٿي آ ڪٿي هوا. جيئن نه ڪتي تي مکي ويهندي آ ته بل ۽ پستيون ڇڏيندو آ، تون به ويٺو ٿو اهي بل ۽ پستيون ڇڏين. ڪنهن کي ٿو ڳولين؟ هوا کي. اڙي چريء جا پٽ، اهو ته ٻڌاء اڄ تائين ڀلا ڪنهن کي هوا نظر آئي آ؟ ها؟ الا هوا ته مون کي صفا ويجهي کان نظر آئي. ٻه ٽي سال ته مون سان گڏ به رهي. پوء وري مون ان کان طلاق وٺي ڇڏي. مڃان ٿو، مڃان ٿو ته هوا ۽ واچوڙو هڪ ٻئي جي لاء مظلوم، منهنجو مطلب آ ته لازمي ملزوم آهن. ڇو ته جتي هوا ائين گول ڦرندي آهي نه گول، ان کي واچوڙو چئبو آهي ۽ جتي واچوڙو گهلندو آهي انهي مان وري هوا ٿي ويندي آهي، هوا. منهنجي ڳالهه سمجهين پيو نه ته مان ڪهڙي بڪواس ويٺو ٿو ڪيان، ها؟ اڇا سمجهي ويس ته تون مون واري هوا جي ڳالهه ڪونه ٿو ڪرين. ۽ جيڪا هوا هي حڪم سان لکبي آ. تون ته ان هوا جي ڳالهه ٿو ڪرين نه، جيڪا هي هاٿيء سان لکبي آ. ڇا ٿيو آ هن هوا کي؟ اها هوا جڏهن گهلندي، گهمندي، ڦرندي، پوء مون کي ان ملڪيت جي خبر پوندي جيڪا مون زمين ۾ پوري. پر افسوس، اها پوريل ملڪيت مان حاصل نه ڪري سگهيس، ڪجهه به نه ڪري سگهيس. سيٺ صاحب! هڪڙي الله جي ٻانهي آ، ستي جتي، ان وٽ هلون؟ توکي ته اهو به ٻڌائيندي ته تون ڪڏهن مرندين. او منهنجو مطلب آ، توکي سڀ ڪجهه ٻڌائيندي، طرف ٻڌائيندي، پاسا ٻڌائيندي، ڪهڙي طرف تو اها پنهنجي ملڪيت پوري هئي، سڀ ٻڌائيندئي سچي. مان ڪهڙو ڪوڙ هڻندس ته مان پنهنجي نقد رقم ۽ زيور ۽ ڪاغذ پٽ پوريندس. ٻيو ڪنهن جي پيء جو حصو ته ڪونهي نه انهي ملڪيت ۾. ۽ پوء هل ته هلون نه ان ڏي. سچي توکي نشانين سان جاء ٻڌائيندي. پوء وارو ڪر، پهرين ته انهي الله جي پهتل عورت کي هلي ٿا پيرين پئون. ان ملڪيت مان هڪ لک روپيا پورو ڳڻي ڏيندوسانس. پوء يار وارو ڪر، هل ته ان فقيرياڻيء کي هلي پڪڙيو، جيڪا الله سان سڌو سنئون ٿي ڳالهائي، ان جا هلي پير پڪڙيون، ان کي منٿ ڪيون. جيڪا ملڪيت مون کي ڳولي ڏي ۽ مان واعدو ٿو ڪيان توسان ته مان ان کي پورو لک روپيا ڳڻي ڏيندس. لک؟ ۽ پورو؟ اڙي ها وائڙا، هيترا لک پيا آهن لک. انهن مان جيڪڏهن هڪڙو لکڙو نڪتو ته ڇا ٿيو؟ بڙ تي کيسي جهڙي ويٺي تهڙي نه ويٺي. درياء مان جيڪڏهن جرڪي ٽيوب سان پاڻي پيتو ته ڇا ٿيو؟ ها چڱو هاڻي چڱو کڻي يقين نه آڻ. اٿ ته ڀلا هلون. ڪاڏي؟ هلون نه ڪم ڪار تي. هلو هلو. هلو کڻ پنهنجو اهو سامان. اڳيان ٿيء. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.